كېلىپ، ئانىمىز شىۋېتسىيەگە كەلگەن ۋاقتىدا شۇ يەردىكى ھاياجان، شۇ يەردىكى تۇيغۇلار بىلەن يېزىلغان. بۈگۈنمۇ مۇۋاپىق كېلىدۇ دەپ ئويلاپ. شۇنىڭ ئۈچۈن يېڭى يىللىق بىر سوۋغات سۈپىتىدە سىلەرنىڭ دىققىتىڭلارغا سۇنۇشنى تاپتىم. كەلدى. كەلدى. نېمە كەلدى؟ كىم كەلدى؟ تېلېفوندا ئاۋاز كەلدى. ئانىمىز كېلىۋاتىدۇ. نېمە قىلىمىز؟ قانداق قىلىمىز؟ ۋاھ! بىزدە جىددىيلىك، ھاياجان، خۇشاللىق كەلدى. ئىچ-ئىچىمىزگە سىغمايۋاتقان، ھېچقاچان كۆرۈلمىگەن شادلىق كەلدى. كەلدى. نېمە كەلدى؟ كىم كەلدى؟ ئۇلۇغ كۆك تەڭرى يەتكۈزگەن ئاق روماللىق پەرىشتە كەلدى. ياق، پەرىشتىلەر قول قوشتۇرۇپ تۇردى بىر ياقتا، ئۇنىڭ خىزمىتىگە تەييار بولۇشۇپ. چۈنكى ئۇيغۇرلارنىڭ ئانىسى ھوماي ئانا قايتا كەلدى. ھوماي ئانا كەلدى، ئورخۇن روھى كەلدى، ئۇيغۇر روھى كەلدى. چۈنكى ئۇ كۆك تەڭرىنىڭ سوۋغىسى ئىدى. ئۇ كۆكتىن چۈشتى، زېمىندىن ئۈندى. تارىم ئۇنىڭ كۆكسىدە قالدى، تەڭرىتاغ ئۇنىڭ دولىسىدا. ئۇنىڭ تومۇرىدا ئۇيغۇر، ھەر بىر تىنىقىدا ئۇيغۇر، ھەر بىر قەدىمىدە ئۇيغۇر، ھەتتا يۈرىكىنىڭ ھەر بىر سوقۇشىدا پەقەتلا بىر سۆز، پەقەتلا ئۇيغۇر. كەلدى. نېمە كەلدى؟ كىم كەلدى؟ تېلېفوندا ئاۋاز كەلدى. بىرسى سورايدۇ، ئانىمىز كېلىدىكەن، بۇ راستمۇ؟ چۈشۈممۇ يا ئوڭۇممۇ؟ ئۇ جەڭ كۈرەشنى باشلىغان، خىتايلار ئۇنى زىندانغا تاشلىغان، بىز كۆزىمىزنى ياشلىغان. ئۇ دوزاختا ياتقان، چوغ ئىچىدىن پاختا چىقامدۇ؟ 6 يىل. 6 يىل دېگەن 72 ئاي. 72 ئاي دېگەن 2160 كۈن. بۇ دېگەن 51840 سائەت. رابىيە ئانا، دەردلىرىڭنى سۆزلەشتىن بۇرۇن مېنى 1 سائەت ئۆرە تۇرغۇزۇپ قويغىن. سەن تارتقان ئازابنىڭ نەچچە مىڭدىن بىرىنى بولسىمۇ تېتىپ كۆرەي. كەلدى. ئۇ كەلدى. ئۇ بۈگۈن ئارىمىزغا كەلدى. ئۇ بۈگۈن جەننەتنىڭ خەۋىرىنى ئېلىپ، دوزاختىن كەلدى. ئۇيغۇرنىڭ بەختى ئۈچۈن ئۆز بەختىدىن كەچتى. ئۇيغۇرنىڭ ۋىجدانى ئۈچۈن خورلاندى. ئۇيغۇرنىڭ قايغۇسى ئۈچۈن زەھمەت كۆردى. ئەي سۆيۈملۈك ئىنسان، نېمەڭ كام ئىدى؟ ئۆيۈڭ بار ئىدى، ماشىناڭ بار ئىدى، پۇلۇڭ بار ئىدى، يولۇڭ بار ئىدى، ھەممە، ھەممىسى بار ئىدى. ياق، سېنىڭ نەزىرىڭدە بۇ ھېچ نەرسە ئەمەس ئىدى. ئەڭ قىممەتلىك نەرسە سېنىڭ روھىڭ، ئورخۇن روھى ئىدى. تومۇرلىرىڭدا ئاققىنى ھوماي ئانىنىڭ قېنى ئىدى. ئەي سۆيۈملۈك ئىنسان، خىتاي زىندانلىرىدا ياتتىڭ، ئەمما تۆمۈر بولۇپ قاتتىڭ. ياق، ئالتۇن بولۇپ قاتتىڭ. ياق، ئالماس بولۇپ قاتتىڭ. بىر گىگانتقا ئايلاندىڭ. سەن ئۇيغۇرنىڭ ۋىجدانى، سەن ئۇيغۇرنىڭ نومۇسى، سەن ئۇيغۇرنىڭ ئۈلگىسى، سەن ئۇيغۇرنىڭ يۈرىكى، سەن ئۇيغۇرنىڭ تىنىقى، سەن ئۇيغۇرنىڭ بەلگىسى، سەن ئۇيغۇرنىڭ سۆيۈملۈك، ئەڭ ھۆرمەتلىك ئانىسى. قۇت بولسۇن، قۇت بولسۇن، مەرھابا، ھۆرمەت تەختىدىكى گۈل تاجى رابىيە ئانا.